اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سيد سميع الله شيرازي. هن بليٽن ۾ اسان سان ساٿ ڏيندي پريا گل. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائن تي. P P chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته وزيراعظم آزاد ڪشمير جي نالي جو اعلان اسلام آباد مان نه ڪشمير مان ٿيندو. آزاد ڪشمير ۾ پيپلز پارٽي جي ڪاميابي کي رات ئي رات شڪست ۾ تبديل ڪيو ويو. هڪ غير سياسي سوچ سبب آزاد ڪشمير ۾ سياسي خال پيدا ٿي ويو. پيپلز پارٽي آزاد ڪشمير جي پارلياماني پارٽي جي اجلاس بعد ميڊيا سان ڳالهائيندي بلال ڀٽو زرداري چيو ته ڪشمير جي عوام سان واعدو ڪيان ٿو ته کين مايوس نه ڪندس، آزاد ڪشمير جي مختصر عرصي ۾ پي پي حڪومت جي ذميواري منهنجي هوندي، اسان آزاد ڪشمير ۾ حڪومت ٺاهڻ جي پوزيشن ۾ اچي ويا آهيون، اليڪشن ٿيڻ کان اڳ وارو وقت اسان لاء امتحان هوندو. پاڪستان ۽ افغان طالبان وچ ۾ جنگبندي جاري رکڻ تي اتفاق، استنبول ڳالهين کانپوء ترڪيه جي پرڏيهي وزارت طرفان گڏيل پڌرائي جاري، 6 نومبر تي ڳالهين جو ٻيو دور ٿيندو، ڌريون نگراني ۽ تصديقي نظام قائم ڪرڻ تي متفق، پڌرائي ۾ چيو ويو آهي ته نظام امن جي قيام کي يقيني بڻائيندو، ڀڃڪڙي ڪندڙ ڌر مٿان سزا لاڳو ڪئي ويندي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته پاڪستان چئن ڏينهن جي جنگ ۾ ڀارت کي عبرتناڪ شڪست ڏني، فيلڊ مارشل عاصم منير جي قيادت ۾ معرڪه حق ۾ ڪاميابي ملي، ٽرمپ جنگبندي ۾ بهتر ڪردار ادا ڪيو، وزيراعظم شهباز شريف طرفان چترال ۾ دانش اسڪول، اسپتال ۽ يونيورسٽي قائم ڪرڻ جو اعلان، چترال ۾ تقريب کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته چترال خيبرپختونخواهه جو خوبصورت علائقو آهي، ڪي پي ڪي جي عوام بهادر ۽ محب وطن آهي، اڄ چترال جي عوام لاء دانش اسڪول جهڙو شاندار تحفو کڻي آيو آهيان، چترال جي عوام لاء نئين اسپتال ٺاهڻ جو اعلان ڪيان ٿو، چترال ۾ سفري سهولتن لاء روڊن جو ڪم جاري آهي، هتي يونيورسٽي به قائم ڪئي ويندي. پيپلز پارٽي آزاد ڪشمير ۾ حڪومت ٺاهڻ لاء سرگرم، اڄ اهم اجلاس سڏائي ورتو، چوڌري انوارالحق خلاف بي اعتمادي رٿ سڀاڻي پيش ڪرڻ جو امڪان، پيپلز پارٽي ۽ نواز ليگ ۾ به بي اعتمادي رٿ جي حوالي سان فارمولا طئي ٿي ويو، صدر آصف علي زرداري سان وزيراعظم شهباز شريف جي ايوان صدر ۾ ملاقات، آزاد ڪشمير جي نئين وزيراعظم جي نالي ۽ حڪومت جي جوڙجڪ تي ڳالهه ٻولهه. پنجاب حڪومت پاران پارليامينٽ کان بلدياتي ادارن کي آئيني تحفظ ڏيڻ جو مطالبو، صوبائي اسيمبلي مان اتفاق راء سان منظور ٿيل قرارداد پارليامينٽ کي اماڻي وئي، مقامي حڪومتن جي مدي تسلسل کي تحفظ ڏيڻ ۽ مقرر وقت تي چونڊون لازمي قرار ڏيڻ جي تجويز، پنجاب اسيمبلي جي اسپيڪر ملڪ احمد خان چيو آهي ته مقامي حڪومتن جي آرٽيڪل 140 ۾ ترميم ڪري نئون باب شامل ڪيو وڃي، مالي، سياسي ۽ انتظامي خودمختياري لاء پارليامينٽ کي جامع تجويزون اماڻيون آهن، اميد آهي ته ان کي اهميت ڏني ويندي. سنڌ ۾ ڪڻڪ جي پيداوار وڌائڻ لاء 55 ارب رپين جو پيڪيج منظور، وڏي وزير جي صدارت هيٺ ڪڻڪ جي آبادگارن جي سپورٽ پروگرام بابت اجلاس، سينيئر وزير شرجيل ميمڻ، چيف سيڪريٽري آصف حيدر شاهه ۽ ٻيا شريڪ، وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته پيڪيج تحت 4,12,000 ننڍن آبادگارن کي يوريا ۽ ڊي اي پي ڀاڻ فراهم ڪيو پيو وڃي، سنڌ ۾ هن سال 22 لک ايڪڙ ايراضي تي ڪڻڪ جي پوک ٿيڻ جي اميد آهي. حيدرآباد ميونسپل ڪارپوريشن جي 14 يوسيز ۾ مڇر مار اسپري نه ٿيڻ جو انڪشاف، يونين ڪميٽي جي سيڪريٽرين ايڊيشنل ڊپٽي ڪمشنر حيدرآباد جي حڪمن کي به ٿڏي ڇڏيو، ايڊيشنل ڊپٽي ڪمشنر پاران يوسي سيڪريٽرين خلاف حڪمن تي عملدرآمد نه ڪرڻ جي شڪايت، لوڪل گورنمينٽ پاران حيدرآباد ميونسپل ڪارپوريشن جي 14 يوسي سيڪريٽرين کي شوڪاز نوٽيس جاري. نوشهروفيروز ۾ فصل جي ڀيل تان ڌرين ۾ جهيڙو، نوجوان ڪهاڙيون هڻي قتل، بينظير ڪالوني ۾ سولنگي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، ڏنڊن ۽ ڪهاڙين جو آزاداڻو استعمال، ڪهاڙيون لڳڻ ڪري مظهر علي سولنگي مارجي ويو، غلام عباس، ضمير ۽ جميل سولنگي زخمي، مقتول جي وارثن جو چوڻ آهي ته سارين جي فصل جي ڀيل تي وحيد سولنگي جي ڌر ڏانهن دانهن کڻي وياسين، جنهن تي جوابدارن ڏنڊا ۽ ڪهاڙيون هڻي هڪ نوجوان کي قتل ۽ ٽن ڄڻن کي زخمي ڪري ڇڏيو. بڊاڻي ويجهو پيرسن چورن سان مزاحمت تي گوليون هڻي قتل، ڳوٺ حضور بخش خالتي ۾ هٿياربندن پاران اٽي چڪي مان چوري جي ڪوشش، مزاحمت تي چورن 55 ورهين جي عبدالعزيز خالتي کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، ڀاڳين جي فائرنگ ۾ هڪ چور به مارجي ويو، ارباب ڪوش طور سڃاڻپ.